زاهد. ها. حال احوال ته پڇي ئي نٿو، وڏو حرامي ٿي ويو. هاڻي مان هڪڙو گانو ٻڌايان ٿو. ٻڌاء. ڪاش ڪوئي لڙڪي مجهي پيار ڪرتي. اڙي پيار وري تجهي ڪرتي، اسان کي نه وري ڪجهه به نه وري. ڪاش ڪوئي لڙڪي پيار ڪرتي. ڪاش ڪوئي لڙڪي پيار ڪرتي. ڪڏهن رسي دوست کي ڪو دوست ڪو ڪم تي ها بي پتي هان ڪڏهن برداشت ئي نه ڪئي. تون چاهين ئي نٿو نڀاڳا ته گهر ۾ ڪا خوشحالي اچي. صرف چپ پيو آن. ڪيستائين ڇڙا رهنداسين؟ ڪجهه سوچ. مان توسان خوش نه آهيان. مان توکي ائين ٿو چوان. اڙي ته توسان شادي ڪير ڪندو؟ ڪير ڪندو توسان شادي؟ ڪير توسان پيار ڪندو؟ هان؟ سان هر ڪوئي پيار ڪندو. مان ڇا نه آهيان. ڏس آ شڪارپور جو دادا آهيان. شاديء ڏينهن تي آچار جو ڊٻو ڏيندومانس. توسان ڪير ڪندو ڙي سڃاٽڙ. اڙي ابا توسان ڪوئي شادي ڪري ته تون ڪم ڪهڙو ڪندين؟ ڪم ڪرڻ جهڙو تون آهين سهي؟ مان آهيان نه ڏس. تون چاهين ئي نٿو منهنجي شادي تي. هي جيڪو گهر ۾ اهو پوچي ٻوهارا ڏئين ٿو نه تون چوندو مان اهو اڪيلو ڪيان. تون چاهين ئي نٿو نڀاڳا ته گهر ۾ ڪا خوشحالي اچي. ڇو نه مان هر شيء ڪري ٿو سگهان. هي ڏس ڪيٽ واڪ ڪيان ٿو نه. ڪيان ٿو نه. سان ڪير ڪندو شڪل ڪيئن ٿي ويندي اکروٽ وانگر ڀڃ ته خالي. ڀڃ ته خالي وري مان نه آهيان. اڙي پنهنجي شڪل ڏٺي ٿي سڙيل واڱڻ. Oh no. ڪهڙو ڪم ڪندو آهين؟ ڪم آ تنهنجو. هتي جو ڪم آ. اڙي ماڊلنگ ۾ به نه کڻندئي سڙيل واڱڻ. ماڊلنگ ۾ به اهڙا اهڙا وڃن هين ڪرن هيئن. اي توکي هاڻي. هاڻي معنيٰ تون نٿو چاهين ته گهر ۾ ڪا خوشحالي اچي. ڪهڙا حال ٿي ويا آهن اسان جا لٽا به پاڻ ٿا ڌوئون. ڪجهه سوچ نڀاڳا ڪجهه سوچ. ڇا تون مطلب نٿو چاهين ته معنيٰ گهر ۾ اسان کي ڪو ڪجهه ٿئي. تون چاهين نه ٿو گهر ۾ ڪا سهڻي ڇوڪري اچي ماني پچائي هٿن مان ڏي. بي نقصون آن صفا بي پتيون آن. لعنتي ر ايڏي ڪاوڙ آ توتي تون چاهين نه ٿو ته ڪوئي دوست جو ڪم. سڙيل وانگر تون سڌر سڌر منهنجي شادي نه تون سهين ڇو نٿو ڇڙو پنهنجي لڳي پئي ٿي پنهنجي گهر ۾ جڳهه اٿئي سهي ٿورو پلاٽ ٽڪرو وٺون پوء شادي ڪنداسين ڌوم ڌام سان توکي وٺڻ منهنجا جاني ڍول دمامن سان اينداسين چاچن مامن سان اينداسين. ڍول دمامن سان اينداسين چاچن مامن سان اينداسين توکي وٺڻ. بس. ڇا ٿي؟ پلاٽ ڏٺو اٿئي پيسا خبر اٿئي گهڻي پلاٽ ملندو؟ گهڻي ملندو؟ پلاٽ وٺندو اهي. پوء ڪمايان ٿو نه. شادي نه ڪرائيندين نه. سڌو ٻڌاء بس. ڪرائيندم ڪرائيندم شادي ڪرائيندم. شادي ڪراء بس. دوست آ ڪم اچ دوست ڄڻ مون ڏس. دوست آ ڏس دوست جي ڪم اچ بي نقص نه ٿي ڪڏهن نه ڪو ڪم اچ لان ٿي رهه. دوست آ دوستي ۾ چوائين ٿو. پلاٽ وٺ گهڻا پيسا تون گڏ ڪيا آهن پلاٽ وٺندين. 10 ڪروڙ. پلاٽ وٺ. لعنتي ته پاڻ بورچي خاني ۾ ٿو سمهي. بس صرف ائين ڪات ائين ڪات ائين ڪات ائين ڪات توکان ڪجهه ئي نه ٿيندو. دوست آن منهنجي ڀلائي ڪر ڏس. چوانء ٿو هاڻي مان وڃانء ٿو هاڻي صحيح آ. اڳوڻي رستي مان موٽايو ٿي هاڻي وڃانء ٿو هاڻي نه بيهندومانء مان. هيڏي ته آ هيڏي آ هيڏي آ ڪاڏي ٿو وڃين. بس مان وڃان ٿو. ٻڌ ته هل شادي ڪندين نه تون شادي شادي. هيڏي آ هيڏي آ. ها شادي سڀاڻي سڀاڻي دل دمامن سان ها پڪ پڪ ها شيا.